حروب، ضاعت الدروب، مليارات مقتولين، أطفال مشردين محرومين من العاطفة والحنان، من لمسة الأمان. Yo, Double M, X-Fire, MT, let's go! أسلحة ودمار، استعمار في استعمار، ما فيش راحة بال، تدمير واستغلال، قصف باستمرار، هتك في الأعراض، احتلوا الأراضي وما في حد راضي، أمريكا وإسرائيل نبوا لكم تفسير. ضعنا في زمان الدبابات، بوارج والطائرات، من صنع الإنسان مع دم الإنسانية، فكر أسود ظالم ساد الشر في العالم، أفكار دموية هلكت البشرية. فرض الحصار في الليل والنهار، كبار وصغار، نساء وشيوخ، صاروخ ورا صاروخ. مليت من هالحالة، صغار بالحجارة وهم بالدبابة، لو كان تتكلم يقولوا عليك إرهابي، لو تسكت وتسلم يقولوا هكي راضي. والله ماني راضي منكم يا أعدائي، الله قاعد موجود، نحرر الحدود. كلامي للأعداء من الألف للياء، نسمعوا في الآراء، ما فيش حد تقدم لا خد قرار، أطفال بدت تتألم من هذا الاحتلال. قنابل نووية من الصبح للعشية، غارات جوية في كل مكان، حروب أهلية، طوائف مذهبية، نتيجة في الأخير مذابح إرهابية. وين الجيوش؟ مش عارف من الدروش، قاعدين راكدين سايبين المسلمين. اسمعوني يا يهود، هذه أول أشياء مذكورين في الآيات، نهيتكم المنام. قتلوا دماء أطفال ونساء، والعالم في خضوع، وأطفال ماتوا من الجوع. هذا هو الموضوع، نبوة فبدية تحل لنا القضية ويريحوا الشعوب، معاش في حروب. شظايا وتفجيرات، شردوا العائلات، قتلوا الأبرياء، أطفال من غير آباء، منظمات عالمية بصورة شكلية، حقوق الطبيعية، نعيش في حرية. اغتيال وكمين، وين المسلمين؟ ساكتين على الإهانة، هم جايين ورانا، جاييننا بالدور، ما فيها مفر، والشعب يبي يعيش حر. قناص وRPG، حياتكم تنتهي، معاش في سكوت، نتكلم بعلى صوت. معاش نبو الكلام، معاش نبو السلام، نبو الحرب، نبو الانتقام. يدنا مديناها للسلام سحبناها، وفكرة الخضوع هي الفكرة لغيناها.